أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على النور وأهله. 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 اللهم صل على النور وأهله.
اللهم صل على النور واهله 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 اللهم صل على النور
النور وأهله اللهم صل على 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 النور وأهله اللهم
اللهم صل على النور واهله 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 اللهم صل على
النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله
واهلم اللهم صل على النور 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 واهلم
اللهم صل على النور واهله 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 اللهم صل على النور واهله
اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور
النور وأهله اللهم صل على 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 النور وأهله اللهم
اللهم صل على النور واهله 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 اللهم صل على النور
النور وأهله اللهم صل على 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 النور وأهله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم أوصل مثل ثواب ما قرأناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة منا إلى حضرة روح نبينا وشفيعنا محمد صلى الله عليه وسلم ثم إلى حضرات من ماتوا منا ومن أقربائنا خاصة ومن أموات المسلمين عامة إنك على كل شيء قدير سيما إلى حضرة من نبيناهم خاصة يا رب العالمين اللهم حصل جميع مرادنا وبلغ مقاصدنا ودفع بلياتنا وقض حوائجنا واشفنا واشف من أوصانا بالدعاء بأي مرض كان يا شافي المرضى اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا ولمشايخنا ولأساتذتنا ولمن أحبنا ولمن أعاننا ولمن أوصانا بالدعاء ولجميع أمة محمد صلى الله عليه وسلم وقنا ربنا شر ما قضيت അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഞങ്ങളെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് പടച്ചവനെ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് പടച്ചവനെ ഞങ്ങൾ ചെയ്ത എല്ലാവിധ ദോഷങ്ങളും വിട്ടുപുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ നിന്നിൽ നിന്നുള്ള കാമിലായ മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ് പടച്ചവനെ ഞങ്ങൾ ഇന്ന് മൺമറഞ്ഞു പോയവർക്ക് പുറത്തു മാപ്പാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഞങ്ങളാക്കി മാറ്റിയ മാതാപിതാക്കളും ഖന്മാർ ഉസ്താദന്മാർ ബന്ധുമിത്രാദികൾ പല ആളുകളും ആറടി മണ്ണിലാണ് റബ്ബേ അവരുടെ ബർസഖി ജീവിതം സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ് പടച്ചവനെ അവരുടെ ഖബർ വിശാലമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങൾ ചൊല്ലിയതിന്റെ മിസ്ല സവാബ് അവരുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ അവരെയും ഞങ്ങളെയും നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരുമിച്ചു കൂട്ടണേ അല്ലാഹ് പടച്ചവനെ ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള എല്ലാവിധ ഹലാലായ മുറാദുകളും സഫലീകരിച്ച് നൽകണേ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ മനസ്സിനെ അലട്ടുന്ന എല്ലാവിധ പ്രശ്നങ്ങൾക്കും ഞങ്ങൾക്ക് പരിഹാരം നൽകണേ അല്ലാഹ് പടച്ചവനെ ഞങ്ങളോട് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരെ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് രോഗികളായ ആളുകൾക്ക് റബ്ബേ കാമിലായ സിഹത്ത് ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാഹ് ആജിലായ ശിഫാ നൽകണേ അല്ലാഹ് ശരീരത്തിന്റെ പ്രയാസങ്ങൾ വേദനകൾ ബുദ്ധിമുട്ടുകൾ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ പടച്ചവനെ കടബാധ്യതയുള്ള ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് അല്ലാഹുവേ അത് വീട്ടാനുള്ള മാർഗങ്ങൾ അടുപ്പിച്ച് നൽകണേ അല്ലാഹ് കടത്തിൽ നിന്ന് മോചനം നൽകണേ അല്ലാഹ് കടക്കാരനായി മരിക്കേണ്ടി വരുന്ന ദുരവസ്ഥയെ തൊട്ട് അവരെയും ഞങ്ങളെയും കാക്കണേ അല്ലാഹ് പടച്ചവനെ ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ എല്ലാവിധ ഖൈറുകളും ബറക്കത്തും പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ് സന്തോഷവും റാഹത്തും നൽകണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കി തരണേ അല്ലാഹ് കൺകുളിർമയുള്ള മക്കളാക്കി തരണേ അല്ലാഹ് പടച്ചവനെ ദുനിയാവിന്റെ എല്ലാവിധ ഫിത്നകളെ തൊട്ടും എല്ലാവിധ വിപത്തുകളെ തൊട്ടും ഞങ്ങളുടെ മക്കളെ കാക്കണേ അല്ലാഹ് ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കി തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മക്കൾക്ക് ഉന്നതമായ വിദ്യാഭ്യാസം നൽകണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ അവരുടെ പഠനത്തിൽ ഉന്നത വിജയം നൽകണേ അല്ലാഹ് അവരുടെ എക്സാമുകൾ പരീക്ഷകളിൽ ഉന്നത വിജയം നൽകണേ അല്ലാഹ്
അല്ലാഹുവേ, പടച്ചവനെ, വീടില്ലാത്ത ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. റബ്ബേ, അനുയോജ്യമായ ഭവനം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, അവരുടെ മനസ്സിന്റെ പ്രയാസങ്ങൾ, ബുദ്ധിമുട്ടുകൾ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, മക്കളില്ലാത്തവർക്ക് സ്വാലിഹീങ്ങളായ കൺകുളിർമയുള്ള സന്താനങ്ങളെ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, മക്കളില്ലാത്ത ആളുകൾക്ക് സന്തോഷം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, കൺകുളിർമയുള്ള സന്താനങ്ങളെ നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഞങ്ങളുടെ ദുആ ഖബൂലാക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ സ്വീകരിക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഈ ദിവസത്തിന്റെ ഹക്ക് ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ ബന്ധപ്പെടുന്ന എല്ലാ മേഖലയിലും എല്ലാവിധ ഖൈറുകളും ബറക്കത്തുകളും നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഏതൊരു മുറാദ് മുൻനിർത്തിയാണോ ഞങ്ങളോട് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തത്, എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും സഫലീകരിച്ച് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, പടച്ചവനെ, മനസ്സിന്റെ പ്രയാസങ്ങൾ, ബുദ്ധിമുട്ടുകൾ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഹജ്ജിന് നിയ്യത്ത് വെച്ച ആളുകൾ, ഉംറക്ക് നിയ്യത്ത് വെച്ച ആളുകൾ, റബ്ബേ, അവർക്ക് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ആ പുണ്യഭൂമിയിലേക്ക് എത്തി പരിശുദ്ധമായ ഹജ്ജ് കർമ്മം നിർവഹിക്കാൻ, ഉംറ കർമ്മം നിർവഹിക്കാൻ, സിയാറത്ത് ചെയ്യാൻ, മുത്തായ നബി തങ്ങളുടെ ചാരത്ത് ചെന്നുകൊണ്ട് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് എന്ന് പറയാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, പോയവർക്ക് വീണ്ടും വീണ്ടും പോകാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഞങ്ങളെ കബൂലാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, നിനക്ക് ഇഷ്ടപ്പെട്ട സജ്ജനങ്ങളിൽ, സ്വാലിഹീങ്ങളിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ദുആ കബൂലാക്കണേ അല്ലാ. ദുനിയാവും ആഖിറവും വിജയിച്ച വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം.